أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە نۇئمان ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئەرداه يازغان فىقھۇل ئەكبەر ناملىق ئەقىدەتۇس سەلەف، سەلەف ئەقىدىسىنى بىزگە چۈشەندۈرۈپ بېرىدىغان بۇ قىسقا كىتابچىنىڭ، بۇ قىممەتلىك بۇ ئەسەرنىڭ، يەنى سىفاتۇت تەنزىھ، سىفاتۇت تەنزىھ بابىغا كەلدۇق. تەبىئىيكى، بىز بۇنىڭدىن بۇرۇنقى دەرسلىرىمىزمۇ سىفاتۇت تەنزىھ ھەققىدە بولۇۋاتقان ئىدى. بۈگۈنكى دەرسىمىزمۇ ھەم سىفاتۇت تەنزىھ ھەققىدە بولىدۇ. خوش، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا دەيدۇكى، وهو شيء لا كالأشياء. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس شەيئىدۇر. شەيئ. نېمىشقا؟ ئاللا تائالانى شەيئ دېمەك جائىز. نېمىشقا جائىز؟ چۈنكى شەيئ دېمەك بار دېمەك. سابىت بولغان بار نەرسىگە شەيئ دېيىلىدۇ. ئاللا تائالامۇ بىر بارلىق. ئاللا تائالامۇ بىر بارلىق. يوقلۇق ئەمەس، بارلىق. شۇنىڭ ئۈچۈن شەيئ دېيىلىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا قُلْ أَيُّ شَيْءٍ أَكْبَرُ شَهَادَةً دېگەندە قُلِ اللَّهُ دېگەن ئاللا تائالا. يەنى گۇۋاھچىلىق بېرىشتە قايسى شەيئى ئەڭ چوڭ دېگەندە، ئاللا دەڭ، ئاللا ئەڭ چوڭ گۇۋاھچى دەڭ. مۇشۇ يەردىكى ئاللا تائالا ئۆزىنى شەيئ دەپ ئاتىغان ئىدى. خوش، ئەمدى لېكىن لا كالأشياء. ئاللا تائالا شەيئدۇر، لېكىن ھېچقانداق شەيئىگە ئوخشىمايدۇ. لَيْسَ كَمِثْلِهِ شَيْء. ئاللا تائالاغا ھېچبىر شەي ئوخشىمايدۇ. ئاللا تائالا شەي، ئەمما ھېچبىر شەي ئاللا تائالاغا ئوخشىمايدۇ. بۇ سىپات تەنزىھنىڭ ئەڭ ئاساسى مۇشۇ. لَيْسَ كَمِثْلِهِ شَيْء دېگەن ئايەت. ئاندىن ومعنى الشيء، شەينىڭ مەنىسى الثابت دېگەن بولىدۇ دەيدۇ. شەي دېگەننىڭ مەنىسى يەنى سابىت دېگەن، يەنى بىر بارلىق. سابىت بولغان نەرسە دېگەن گەپ، يەنى بار بولغان نەرسە. يەنى بىر بارلىق، ئاللا تائالا يوقلۇق ئەمەس، بارلىق. ئاللا تائالا مەدۇم ئەمەس. ئاللا تائالا جىسىم ئەمەس، جەۋھەر ئەمەس دېسە، بىر يوق نەرسە دەپ قالماڭ. يا بار، لېكىن ئوخشىمايدۇ. بلا جسم. ئەمدى ماۋۇ ئاللا تائالا شەيلەرگە ئوخشاش ئەمەس دېگىنى نېمە؟ يەنى بلا جسم دېگەن سۆزلەر بىلەن نېمە قىلىپ بېرىۋاتىدۇ؟ شەرھلەپ، ئەتىپ قىلىپ، تەپسىل قىلىپ بېرىۋاتىدۇ. يەنى بلا جسم، ئاللا تائالا ھېچقانداق شەيلەرگە ئوخشىمايدۇ. يەنى قانداق ئوخشىمايدۇ دېسە، يەنى بلا جسم. ئاللا تائالا بار، لېكىن بارلىقى جىسىم بىلەن ئەمەس. ۋەلا جەۋھەر. دېگەن گەپ، ئاللا تائالا جىسىم ئەمەس. ۋەلا جەۋھەر، ئاللا تائالا جەۋھەر ئەمەس. جىسىم دېگەن ئەڭ ئازدا ئىككى جەۋھەرنى تەركىب تاپقان نەرسە. ئەڭ ئازدا، قانچە جىقلاپ كەتسە. جەۋھەر دېگەن گەپ، ئاشۇ جىسىملارنىڭكى باشقا بۆلەكلەرگە بۆلەنمەيدىغان ئەڭ كىچىك زەررىچىسى. ئاللا تائالا نە جەۋھەرمۇ ئەمەس، ۋەلا ئەرەد. ئەرەد دېگەن ھادىسەمۇ ئەمەس. يەنى جىسىم جەۋھەرلەردە يۈز بېرىدىغان ھادىسەمۇ ئەمەس. ۋەلا ھەددە لەھ. ئاللا تائالانىڭ بىر ھەد، ھۇدۇدى، چېگراسى يوق. ئاللا تائالا مەيەردىن مەيەرگىچە، ئانچە مېتىر، مانچە مېتىر دېيىلمەيدۇ. ۋەلا زىددە لەھ. ئاللا تائالانىڭ بىر قارمۇ قارشىسىمۇ يوق، زىددىسىمۇ يوق. ۋەلا نىددە لەھ. ئاللا تائالانىڭ بىر تەڭدىشىمۇ يوق. ۋەلا مىسلە لەھ. ئاللا تائالانىڭ ھېچبىر ئوخشىشى يوق. ۋەلەھۇ، خوش، ئەمدى ماۋۇ ھەممىسى نېمە؟ سىفات تەنزىھىيە. سىفات تەنزىھ. ئەمدى بۇ سىفات سەلبىيەمۇ دېيىلىدۇ، سىفات تەنزىھىيەمۇ دېيىلىدۇ. ئەمدى مۇيەردىن تارتىپ، مانا مېنى سۆزلەيدىغىنىمىز بۇ سىفات مۇتەشابىھە. ئەمدى مانا سىفات مۇتەشابىھە دېيىلىدۇ ئەمدى بۇ يەردە. بېشىدا سىفات سۇبۇتىيەنى دەپ بولدى. سىفات مائانى. ئاللا تائالانىڭ ئىلىم، ھايات، ئىلىم، قۇدرە، ئىرادە، سەمئ، باسار، كالام، تەكۋىن سۈپەتلىرىنى بۇنى بۇرۇن دەپ بولدى. ئەمدى سىفاتلار زاتىيە، فېئلىيەلەرنى دەپ بولدى. ئەمدى سىفات تەنزىھنى دەپ بولدى. ئەمدى بىزگە سىفات مۇتەشابىھەنى دەپ بولدى. بىزدە سىفە مۇتەشابىھە دەپ بىر سۈپەت بار. بۇ سىفە مۇتەشابىھە سابىت، سىفات سۇبۇتىيەدىن. ئەمما بۇنىڭ كەيفىيىتى يوق. كەيفىيىتىنى ئاللا تائالاغا تاپشۇرىمىز. بۇ بىزنىڭ سەلەپ ئالىملىرىمىزنىڭ تۇتقان يولى. مۇشۇ يول ئەڭ سالامەت يول. ئەمدى كېيىنچە بىر مۇجەسسىمە دېگەن، كەررامىيە، مۇجەسسىمە دەيدىغان ئادەملەر مەيدانغا چىقىپ، ئاللا تائالانىڭكى قولى بار، بىزنىڭ قولىمىزغا ئوخشايدۇ، يۈزى بار، يۈزىگە ئوخشايدۇ دېگەندەك، ئەمدى مۇجەسسىملەر مەيدانغا كەلگەندىن كېيىن، ئۇنىڭ كەينىدىن بۇ تەئۋىلچىلەر، يەنى قۇرئان كەرىمدىكى يولىغا ئۇدۇل كېلىدىغان شەكىلدە تەئۋىل قىلىش ئىشى شۇلارغا قارشى ھالدا مەيدانغا كەلگەن. بولمىسا، يول قانداق يول ئىدى؟ تەفۋىد يولى ئىدى. تەفۋىد. ھازا ھۇۋە تەرىق ئەسلەم. ئەڭ سالامەت يول شۇ ئىدى. يەنى ئىمام ئەزەم يەنە شۇ بويىچە سۆزلەۋاتىدۇ ھازىر. يەنى وله يد. ئاللا تائالانىڭ يەد دېگەندە ئەسلىدە تەرجىمە قىلمىساق بولىدۇ، يەدى بار دېسەك بولىدۇ. يەنى قول دەپ بىر سۈپىتى بار. ئەڭ مۇھىم بولغىنى سۈپەت، يەنى ليس أعضاء، ئەزا ئەمەس. يەنى ئاللا تائالانىڭ قول دەپ، قول، يۈز، نەپس دەپ سۈپىتى بار. كما ذكره الله تعالى في القرآن. شۇنداق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە زىكىر قىلغاندەك. ئاللا تائالا قانداق زىكىر قىلغان بولسا، شۇنداق زىكىر قىلغاندەك. بىز ئۇنى باشقا بىر نەرسىگە تەئۋىل قىلمايمىز دەيدۇ. فما ذكره الله تعالى في القرآن. ئاللا تائالا قۇرئاندا زىكىر قىلغان من ذكر الوجه واليد والنفس، يەنى يۈز، قول، نەپسنىڭ زىكرى، ھەم فهو له صفات بلا كيف. يەنى ئاشۇنىڭ ھەممىسى ھەر بىرى ئاللا تائالاغا كەيفسىز، ھېچقانداق بىر كەيپىيەتسىز ھالدا، ھېچقانداق بىر قانداق دېگەن سوئال بېرىلمەستىن ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدۇر دەيدۇ. چۈنكى مانا مۇشۇ ئەڭ مۇھىم مەسىلە. سىفە دەۋاتىدۇ ئىمام ئەزەم. يەنى شۇ ۋەجىھ، يەد، ساق، قول، يۈز، پۇت دېگەنلەر ھەممىسى سۈپەت دەۋاتىدۇ. لېكىن ئىنساندا سۈپەت بولامدۇ؟ ئىنساننىڭ قولى ئىنساننىڭ سۈپىتىمۇ؟ ياق، ئەزاسى. ئىنساننىڭ كۆزى، يۈزى، پۇتى دېگەنلەر ئىنساننىڭ ئەزاسى، سۈپىتى ئەمەس. لېكىن مەيەردە ئىمام ئەزەم نادى سۈپەت دەۋاتىدۇ. يەنى يەدۇللاھ دېگەنمۇ ئاللا تائالانىڭ يەدۇللاھ دەپ بىر سۈپىتى بار. ۋەجھۇللاھ دېگەن ئاللا تائالانىڭ بىر سۈپىتى بار. ساقۇللاھ ئاللا تائالانىڭ بىر سۈپىتى. ئەمما بۇ سۈپەت. ئەمما بۇ قانداق سۈپەت دېسە، بىلا كەيف. ئۇنى ئاللا تائالا ئۆزى بىلىدۇ، بىز بىلمەيمىز. قانداق سۈپەت دەپ دېيىلمەيدۇ. چۈنكى بۇنىڭغا يەنە ئەھلى سۈننەت قەۋلى مۇشۇ. ئاندىن ئىمام مالىك رەھىمەھۇللانى يەنە بىرسى كەلگەندىمۇ، ئەر-رەھمان ئەلەل ئىستەۋا دېگەندىن سوئال سورىغاندا، ئۇ ئىمام مالىك رەھىمەھۇللا مۇشۇنداق جاۋاب بەرگەن. ئاندىن، الاستواء معلوم والكيف غير معقول. ئىستىۋانىڭ مەنىسىنى، لۇغەت مەنىسىنى بىز بىلىمىز. ئەمما بۇنىڭ قانداق، ئاللا تائالا قانداق ئىستىۋا قىلغانلىقىنى بىز بىلمەيمىز. ئاندىن، والسؤال عنه بدعة. بۇ توغرىلىق سوئال سوراش ھەم بىدئە دېگەن ئىدى. ھەتتا سوئال سورىغان ئادەمدىن كېيىن ھاراقنىڭ پۇرىقىنى پۇراپلام ئۇنى دەررۇ ئۇرۇشقا بۇيرۇغان ئىدى. يەنى، ھەتتا ئىمام ئەزەم مۇشۇ يولنى تۇتقان. پۈتۈن ئەھلى سەلەفنىڭ يولى شۇ. لېكىن سۈپەت، ھە؟ ئاللا تائالانىڭكى يۈز دەپ بىر سۈپىتى بار. قول دەپ بىر سۈپىتى بار. بىز ئۇنىڭغا ئامەننا، بىز يوق دېمەيمىز، بار. لېكىن بۇ سۈپەت لەيسە ئۇدۋەن. بۇ بىر ئەزا ئەمەس. بۇنداق دېيىش ئارقىلىق بىز نېمە، تەشبىھتىن قۇتۇلۇپ چىقىپ كېتىمىز. ولا يقال، ۋە ئەمدى، ولا يقال إن يده قدرته أو نعمته. يەنى، ئاللا تائالانىڭ قولى، ئاللا تائالانىڭ قۇدرىتى ياكى نېمىتى دېيىلمەيدۇ. نېمىشقا؟ لأن فيه، چۈنكى ئاللا تائالانىڭ يەد دېگەن بۇ سۈپىتىنى قۇدرەت ياكى نېمەت دەپ تەئۋىل قىلىشتا إبطال الصفة، ئاللا تائالانىڭ سۈپىتىنى باتىل قىلىۋېتىش بار. ئاللا تائالانىڭ سۈپەتلىرىنى بىكار قىلىپ، چۈنكى بۇ سۈپەت بۇ. سۈپەتنى بىكار قىلىۋېتىش بار. وهو قول أهل القدر والاعتزال. بۇ، يەنى ئاللا تائالانىڭكى قۇدرىتى، يەد، قولىنى قۇدرەت ياكى نېمەت دېيىش دەپ تەئۋىل قىلىشنىڭ ئۆزى قەدەرىيلەرنىڭ ۋە مۆتىزىلەرنىڭكى قەۋلىدۇر. ئەمدى مەن ھەيران قالىمىز، بۇ قانداق گەپتۇ؟ بىزنىڭكى ئالىملىرىمىز بۇنداق دېگەن بولسا، بىز ھەممىمىز مۆتىزىلچىغۇ، بىزنىڭكى ئەھلى سۈننەتلەر دېگەن گەپ ئەمەس. ياق، ياق. يەنى ئىمام ئەزەمنىڭ زامانىدا تېخى مۇنداق يەد دېگەنگە نېمەت، قۇدرەت دەپ تەئۋىل قىلغان گەپ نېمە، مەيدانغا كەلمىگەن ئىدى. ئۇ چاغدا ئۇ گەپنى ئەكەلگەنلەر كىم ئىدى؟ يەنى قەدەرىيلەر، يەنى قەدەرگە، قازا ۋە قەدەرگە ئىنكار قىلىدىغانلار بىلەن مۆتەزىلىلەر. مۇشۇلار شۇ تەئۋىلنى مەيدانغا ئەكەلگەن ئىدى. ئىمام ئەزەم ئۇنى قەتئىي قارشى ھالدا مۇشۇ گەپنى قىلدى. بىز سەلەپ يولىمىز مۇشۇ. بىزنىڭ ھەممىمىز تۇتقان يولىمىز مۇشۇ. ئەمما ئىمام ئەزەمنىڭ زامانىدا مەيدانغا كەلمىگەن بىر ئادەمنى كىم مەيدانغا كەلدى؟ ئۇلار مۇجەسسىمىلەر. يەنى ئاللا تائالانىڭ قولى بار دېگەندىن كېيىن بۇ ئەزا. ئەزا دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، ياق، بۇ ئەزا ئەمەس، بۇ بىر سۈپەت بۇ. بۇ سۈپەتنىڭكى يەد دېگەن نېمە، نېمەت، قۇدرەت دېگەن مەنىلىرىمۇ لۇغەتتە بار. لۇغەتتە بار مۇشۇنىڭ مەنىلىرى. دەپ ئاشۇلارغا قارشى ھالدا، ئاشۇلارغا قارشى ھالدا، ئەھلى سۈننەتنىڭكى مۇئەۋۋىلىن، يەنى تەئۋىل قىلغۇچىلار مەيدانغا كەلدى. بولمىسا بىز تەئۋىلگە ئېھتىياجىمىز يوق. بىزنىڭكى ھەممىمىزنىڭ يولىمىز نېمە؟ ئەسلى يولىمىز ئەھلى تەفۋىد. خوش، ئەمدى، ۋەلەكىننە، يەنى شۇ ئوچۇق دەۋاتىدۇ، ئىمام ئەزەم يەنە دەۋاتىدۇكى، بىراق ئاللا تائالانىڭ يەدۇھۇ، ئاللا تائالا، ۋەلەكىننە يەدەھۇ، ئاللا تائالانىڭكى قولى دېگەن، يەنى سىفەتۇھۇ بىلا كەيف. ئاللا تائالانىڭ كەيفسىز سۈپىتىدۇر. ھەتتا، ئالىملىرىمىز نېمە دەيدۇ، ماشايىخلىرىمىز؟ مۇشۇ يەد دېگەنگە تەرجىمە ھەم قىلمايسىز دەيدۇ. قول دەپ تەرجىمە ھەم قىلمايسىز. ئەرەبچە، قانداق كەلگەن بولسا شۇنداق ئوقۇپ ئۆتۈپ كېتىسىز. ئاندىن بۇنىڭكى، تەپسىرۇھۇ تىلاۋەتۇھۇ. يەنى بۇنىڭ تەپسىرى نېمە؟ تىلاۋەت ئوقۇپ كېتىش شۇنداق. قانداق كەلگەن بولسا شۇنداق. ۋەلەكىن يەدۇھۇ دېگەن ئاللا تائالانىڭ يەدۇ، يەد دېگىنىمىز نېمە؟ ئاللا تائالانىڭ سۈپىتىدۇر. بلا كيف. ھېچقانداق كەيپىيەتسىز. وغضبه ورضاه صفتان من صفات الله تعالى بلا كيف. ئەمدى ئاللا تائالانىڭ غەزىپى، ئاللا تائالانىڭ رازىلىقى دېگەنمۇ ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن بولغان ئىككى سۈپەتتۇر. بلا كيف، بۇمۇ بلا كيف، كەيپىيەتسىز. ئەمدى كېيىنكى نېمىلەردىن، ئەشئەرىيلەردىن مەشايىخلار كېلىپ، ئاللا تائالانىڭ غەزىپى دېگەن ئاللا تائالانىڭكى ئازابى، جازاسى دېگەن بولىدۇ. چۈنكى غەزەپلەنگەن ئادەم جازالايدۇ. رىزاسى دېگەن ئاللا تائالانىڭ رەھمىتى، مۇكاپاتى دېگەن بولىدۇ دېگەنلەر. نېمىشقا دېسە، غەزەپلىنىش، رازى بولۇش دېگەن گەپ ئۇ ئىنساننىڭ سۈپەتلىرىدىن بىر، تەسىرلىنىش دېگەن، بىر ئاچچىقى كېلىش، ئۆزگىرىش، مۇمكىن خوشلاپ كېتىپ، كۈلكە قارى ئېشىپ كېتىش دېگەن بۇ ئىنساننىڭ سۈپەتلىرىدىن. ئاللا تائالا بۇنداق ئىنسانلارنىڭ سۈپەتلىرىدىن بولۇش پاك مۇنەززەھتۇر. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىز لازىمىسىنى ئەمەل قىلىمىز. بۇنىڭ لازىم رىضا، غەزەپ رىزانىڭ لازىمىسىگە ئەمەل قىلىمىز دەپ شۇنداق دېگەن، لېكىن سەلەپنىڭ يولى تۇتقان يول ئەمەس بۇ. سەلەپ، ئەھلى سەلەپ نېمە دېگەن؟ بىزنىڭ سەلەپلىرىمىز، يەنى غەزەپ رىزا دېگەن بۇ كەيپىيەتسىز ھالدا، بۇنى بىز ئىنساننىڭكى ھېچقانداق بىر سۈپىتىگە ئوخشاتمىغان ھالدا، ئاللا تائالانىڭ غەزەپ رىزا دېگەن ئىككى سۈپىتى بار. ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن. بۇنىڭغا ھېچقانداق بىر كەيپىيەتكە مۇنداق ئانداق سۈپەت دېمەستىن بىز ئىسپاتلايمىز دەيدۇ. بۇ نېمىنىڭ يولى؟ بىزنىڭكى ئەھلى تەپۋىزنىڭ يولى. خلق الله تعالى الأشياء لا من شيء. ئاللا تائالا شەيئىلەرنى ھېچ بىر شەيئىدىن دېگەن گەپ، ئاللا تائالا شەيئىلەرنى ياراتتى، لېكىن بىر شەيئىدىن ئەمەس. ئانداق دېسەك، مۇنداق دەپ كېتىپ قېلىش كېرەك. ئاللا تائالا ئىنساننى تۇپراقتىن ياراتتى. ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن ياراتتى. ئىنساننى ئابى مەنىدىن ياراتتى. تامام، شۇنى ياراتتىغۇ دېسە، مەيەردىكى ئىمام ئەزەم دېمەكچى بولغان گېپى، يەنى شەيئىلەرنىڭ ئەسلىنى ئاللا تائالا يوق يەردە ياراتتى. چۈنكى پەلسەپىچىلەر نېمە دەيدۇ؟ شەيئىلەرنىڭ ئەسلى تۆت نەرسە قەدىم دەيدۇ. ئاب، ئاتەش، باد، خاك. يەنى سۇ، ئوت، تۇپراق، ھاۋا. مۇشۇ تۆت نەرسىدىن پۈتۈن نەرسىلەر بارلىققا كەلگەن. مۇشۇ تۆت نەرسىلەر قەدىم دەيدۇ. لېكىن بۇ بىزنىڭ ئىسلام ئەقىدىسىگە پۈتۈنلەي زىت نەرسە. بۇ نەرسىنىڭ ھەممىنى ئاللا تائالا يوقتىن بار قىلغان. ئاللا تائالا ئىنساننى خالىسا، تۇپراقتىن ئەمەس، يوقتىنمۇ پەيدا قىلالايتتى. خۇددى مەنىدىن، بىر سۇدىن پەيدا قىلغاندەك. خۇددى ئەيسا ئەلەيھىسسالامنى دادىسىز ياراتقاندەك يارىتىۋېرەلەيدۇ ئاللا تائالا. ھەممىگە قادىر. ئەمما شۇ شەيلەرنىڭ ھەممىنىڭ ئەسلىسى يوق ئىدى. ھېچنېمە يوق ئىدى. ئاللا تائالا بار ئىدى. ئاللا تائالا ھەممە نەرسىنى يوقتىن بار قىلدى دېگەن بۇنىڭ مەنىسى. وكان الله تعالى عالما في الأزل. ئاللا تائالا ئەزەلدە بالأشياء قبل كونها، شەيئىلەرنىڭ بولۇشىدىن ئىلگىرى شەيئىلەرنى بىلگۈچى ئىدى. ئاللا تائالا ئەزەلدىن تارتىپ شەيئىلەرنىڭ بارلىققا كېلىشىدىن ئىلگىرى ئۇ شەيئىلەرنى بىلگۈچى ئىدى. وهو الذي قدر الأشياء وقضاها. بۇ شەيئىلەرنى ئاللا تائالا تەقدىر قىلغان ۋە قاداھا دېگەن گەپ، ئۇ شەيئىلەرنى ئىنتايىن پۇختا تاماملىغان زات ئاللاھتۇر. ئەمدى بۇ يەردە تەقدىر بىلەن قادا بىلەن قەدەرنىڭ گېپىنى قىلغان. قادا بىلەن قەدەرنىڭ ئىنچىكە مەنىسى، قەدەر دېگەن گەپ، قەدەر دېگەن نېمە؟ تحديد الشيء من الحسن والقبح وغيرها. مەسىلەن، بىر نەرسىنىڭ چىرايلىق بولۇشى، سەت بولۇشى، ياخشى بولۇشى، ئەسكى بولۇشى، مۇمكىن بۇنىڭ جازاغا ئېرىشىشى ياكى مۇكاپاتقا ئېرىشىشى، شۇنداق نەرسىلەردىن ئىبارەت. قايسى ماكاندا بولۇشى، قايسى زاماندا بولۇشىدىن ئىبارەت. شۇ بولۇشىنى نېمە، تەھدىت قىلىش، بەلگىلەش. تەھدىت، بەلگىلەش دېگەن گەپ، تەقدىر قىلىش دېگەن مەنىسى. بۇ ھەممىسى ئەزەلىي. ئەمدى قادا دېگەن دېسە، قادا دېگەن گەپ إتمام الشيء. يەنى بىر شەينى ئىنتايىن إحكام الشيء، نەرسىنى پۇختا قىلىش. يەنى ئاشۇ تەقدىر بويىچە تەقدىردە قىلغان، تەقدىردە بەلگىلەنگەن بەلگىلىمىنى ئەمەلىيەتكە ئىنتايىن مۇكەممەل، كامىل شەكىلدە چىقىرىش دېگەن بولىدۇ. دېمەك، قادا نېمە؟ تەقدىرنىڭ مەزمۇن، لازىم، مەلزۇم. يەنى مەلزۇم نېمە؟ تەقدىر، قادا لازىم. يەنى تەقدىردىن قادا، تەقدىر بويىچە يۈز بەرسە ئىشلار ھەممىسى قادا بولىدۇ. شۇ بىر قازاغا ئۇچراپتۇ دېمەيدۇ. شۇ قازاغا ئۇچراپتىكەن دېگەن گەپ، يەنى ئاشۇ تەقدىردە يېزىلغان، بەلگىلەنگەن بىر ئىشقا ئەمەلىيەتتە مۇشۇ يەردە مەيدانغا چىقىپتۇ، بولاپتۇ دېگەن گەپ مەنىسى. خوش، مۇشۇ ئۇنتۇپ قالماسلىق كېرەك، ھە؟ مۇشۇ ئىنتايىن ئىنچىكە مەنە. ولا يكون في الدنيا ولا في الآخرة. دۇنيادا، نە ئاخىرەتتە ھەر قانداق بىر شەيئى پەقەتلا ئاللا تائالانىڭ خاھىشى، ئاللا تائالانىڭ ئىلمى، ئاللا تائالانىڭ قازاسى، ئاللا تائالانىڭ قەدىرى، تەقدىرى بىلەنلا بولىدۇ. وكتبه في اللوح المحفوظ. ئاللا تائالا بۇ قازا قەدەرنى لەۋھۇل مەھفۇزغا يېزىپ قويغان. ولكن كتبه بالوصف لا بالحكم. ئەمما بۇنى سۈپەت بىلەن يازدى، لا بالحكم، ھۆكۈم بىلەن ئەمەس. يەنى پالانى شەقىي، پالانى سەئىد دەپ يازدى. پالانى شەقىي، پالانى سەئىد. يەنى ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى جۈزئىيسى بىلەن شەقىيلىقنى تاللىدى. ئۇ شەقىيلىقنى تاللايدۇ. بۇ ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن نېمە، سەئىدلىكنى تاللايدۇ دەپ يازىدۇ. ئەمما پالانى سەن شەقىي بول، پالانى سەن نېمە، سەئىد بول دەپ يازمايدۇ. چۈنكى بۇ چاغدا جەبر بولاپ قالىدۇ، مەجبۇرلۇق بولاپ قالىدۇ. يەنى ئاللا تائالا تەقدىردە ھەممىنى ئىلمى ئەزەلىسى بىلگەندىكىن، ئاندىن ئاشۇ ئۆزى ئىرادە قىلىپ، تەقدىر قىلىپ، ھەممىسىنى قازا قەدىرىنى شۇنداق بەلگىلىۋەتكەن. لېكىن بەلگىلەش مەجبۇرلىغانلىق ئەمەس، يەنى ئاللا تائالانىڭ بىلگەنلىكى. بىلگەنلىكى ئۈچۈن ئاللا تائالا ئىرادە قىلىدۇ. ھەم ئاللا تائالا نېمىنى بىلىدۇ؟ يەنى ئۇنىڭ ئۆز ئىختىيارى جۈزئىيسى بىلەن شۇ ئىشنى تاللايدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن ئاللا تائالا يېزىۋەتكەن. شۇنداق. خوش، ئەمدى والقضاء والقدر، قازا ۋە قەدەر، والمشيئة ۋە خاھىش دېگەندە، قازا قەدەرنى چۈشەندۈردۈم، مەشىئە، خاھىش دېگەنلەر ھەممىسى صفاته في الأزل، ئاللا تائالانىڭ ئەزەلدىكى سۈپەتلىرىدۇر. بلا كيف، كەيفسىز يەنى. بۇنى ئىچىگە چۈشمەيمىز، كىرىپ، كوچىلاپ كىرمەيمىز. يعلم الله تعالى المعدوم في حال عدمه. ئاللا تائالا يوق نەرسىنى في حال عدمه معدوما. ئۇ يوق ھالىتىدە يوق ھال، يوق بىلىدۇ. ويعلم أنه كيف يكون إذا أوجده. ئەگەر يوق نەرسىنى ئاللا تائالا بارلىققا كەلتۈرسە قانداق بولىدىغانلىقىنىمۇ بىلىدۇ. ويعلم الله الموجود في حال وجوده موجودا. ئاللا تائالا بار نەرسىنى ئۇنىڭ بارلىق ھالىتىدە بار دەپ بىلىدۇ. ويعلم أنه كيف يكون فناؤه. ۋە ئۇنىڭ قانداق يوق بولىدىغانلىقىنىمۇ بىلىدۇ. ويعلم الله، يەنى مۇنداق دېگەنلىك، يەنى ئاللا تائالا مەسىلەن، مېنىڭكى ئەزەلدىن تارتىپ مېنىڭكى 1990-يىلى تۇغۇلۇشۇمنى بىلىدۇ. ھازىر ئىلمى ئەزەلدە مەن بار، كۇن دەپ ئاللا تائالا دېيىۋېتىپ بولغان. ئىلمى تەكۋىنى بىلەن بول دەپ مېنى 1990-يىلى يارىتىل دەپ بولغان ئاللا تائالا، شۇنداقمۇ؟ لېكىن ئانداق دېگەندە سىز، سىز يوق دېسىڭىز، ئاللا تائالا سىزنى بار بىلىدىغان چېغى بار دېسە، يوق چاغدا يوق دەپ بىلىدۇ. تۇغۇلمىغاندا تۇغۇلمىدى دەپ بىلىدۇ، تۇغۇلغاندا تۇغۇلدى دەپ بىلىدۇ. ئاندىن، يەنى ئاللا تائالانىڭ ئىلمى ئەزەلىيسىدىن كېتىدۇ بۇ. ئۆزگىرىش ئاللا تائالانىڭ ئىلمىدا بولمايدۇ، مەندە بولىدۇ. يوقلۇق، بارلىق ماڭا، مەندە بولىدۇ. تەئەللۇقاتتا بولىدۇ. نېمىدە ئەمەس، ئاللا تائالانىڭ ئىلمى ئەزەلىي سۈپىتىدە بولمايدۇ. ئاللا تائالانىڭ سۈپىتى ئۆزگەرمەيدۇ. خوش. ويعلم الله القائم. ئاللا تائالا ئۆرە تۇرغۇچىنى في حال قيامه قائما. ئۇ ئۆرە تۇرغان ھالىتىدە ئۆرە تۇرغۇچى دەپ بىلىدۇ. وإذا قعد. ۋە قاچانكى ئولتۇرسا، فقد علمه قاعدا. ئۇنى ئولتۇردى، ئولتۇرغۇچى دەپ بىلىدۇ. في حال قعوده، ئۇنى ئولتۇرغان ھالىتىدە. من غير أن يتغير علمه. ئاللا تائالانىڭ ئىلمى ئۆزگەرمەستىن. أو يحدث له علم، ئاللا تائالاغا بىرەر ئىلىم پەيدا بولماستىن. ولكن التغير والاختلاف، بىراق بۇ ئۆزگىرىش ۋە ئىختىلاپ، يحدث عند المخلوقين، مەخلۇقلارنىڭ قېشىدا يۈز بېرىدۇ. دېمەك، مەن دېگەن گەپ. ئۆزگىرىش نەدە بولىدۇ؟ مەخلۇقلاردا بولىدۇ. مەسىلەن، خۇددى بىر ماددىسى، مانا، ماۋۇ قۇتا. ھازىر ماۋۇ ئۈستەل دەيلى. ھازىر ماۋۇ ئۈستەل مېنىڭ قايسى تەرىپىمدە؟ ئوڭ تەرىپىمدە. ئەمدىچۇ، ماۋۇ ئۈستەل قايسى تەرىپىمدە بولدى؟ سول تەرىپىمدە بولدى. ھازىر ئۆزگەرگەندە نېمە ئۆزگەردى بۇ يەردە؟ ئۈستەل ئۆزگەردىمۇ يا مەن ئۆزگەردىممۇ؟ مەن ئۆزگەردىم. خۇددى ئاللا تائالانىڭ ئىلمى ماۋۇ ئۈستەلگە ئوخشىسا، ولله المثل الأعلى. مېنىڭكى ئوڭغا سولغا ئۆزگەرگىنى مەن، ئۆزگەرگىنى مەن. مېنى ئۆزگەرگىنىمدىن ماۋۇ ئۈستەلنىڭ ئۆزگىرىشى لازىم كەلمەيدۇ. ئاندىن. خوش. خوش، ئەمدى بىز ئەل مەغنىساۋى رەھىمەھۇللاھنىڭ شەرھىنى ئوقۇيايلى. ئۇ زات دەيدۇ، وهو شيء، يەنى ئاللا تائالا شەيئىدۇر. نېمىشقا دېسە، لقوله تعالى، ئاللا تائالانىڭ قل أي شيء أكبر شهادة قل الله دېگەن ئايىتىنىڭ قەۋلىنى ئىشلىتىدۇ. لا كالأشياء. ئاللا تائالا شەيئىدۇر، لېكىن باشقا شەيئىلەرگە ئوخشىمايدىغان شەيئىدۇر. نېمىشقا؟ لقوله تعالى، ئاللا تائالانىڭ ليس كمثله شيء وهو السميع البصير دېگەن قەۋلىنىڭ چېتىدىن. خوش، ئەمدى ومعنى الشيء الثابت. شەيئنىڭ مەنىسى سابىتتۇر، يەنى ومعنى الثابت، سابىتنىڭ مەنىسى الموجود، يەنى بار بولغۇچى، يەنى بارلىق. ئاللا تائالا بار زات دېگەن گەپ مەنىسى. وفي أكثر النسخ إثباته. كۆپىنچە نۇسخىلاردا ومعنى الشيء إثباته دەپ كەپتۇ. ومعنى الشيء الثابت دەپ كەلمەي، ئىسبات. يەنى شەيئنىڭ مەنىسى ئۇ شەيئنى ئىسپات قىلىش دېگەن بولدى مەنىسى دەپ كەپتۇ. أي إثبات ذلك الشيء. يەنى أن تثبته دېگەن بولدى. يەنى بلا جسم، بلا جسم دېگەن مەنىسى، هذا بيان لقوله لا كالأشياء. ئاللا تائالا شەيئىدۇر، لېكىن باشقا شەيئىلەرگە ئوخشىمايدۇ دېگەن قەۋلىنىڭ بايانى. يەنى ئاللا تائالا قانداق ئوخشىمايدۇ دېسە، يەنى ئاللا تائالا جىسىم ئەمەس. لأن كل جسم، چۈنكى ھەر قانداق جىسىم دېگەن مۇنقەسىم دېگەن بۆلەكلەرگە بۆلۈنىدۇ. وكل منقسم، ھەر قانداق بۆلۈنگۈچى مۇرەككەپ، بۆلەكلەردىن تەركىب تاپقۇچىدۇر، تەركىب تاپىدۇ. وكل مركب، ھەر قانداق باشقا بۆلەكلەردىن تەركىب تاپىدىغان نەرسە مۇھدەس، يېڭىدىن پەيدا قىلىنغان نەرسە. وكل محدث محتاج، ھەر قانداق يېڭىدىن پەيدا قىلىنغان نەرسە موھتاج. إلى المحدث، يېڭىدىن پەيدا قىلغۇچىغا موھتاجدۇر. فكل جسم ممكن، ئانداق بولغاندىكىن ھەر قانداق جىسىم ممكن يحتاج إلى واجب الوجود. ھەر قانداق بىر جىسىم مۇمكىندۇر، يەنى ۋاجىبەل ۋۇجۇد ئەمەس ئۇ. نېمە؟ مۇمكىنەل ۋۇجۇدتۇر. بۇ بىر ۋاجىبەل ۋۇجۇد بولغان، بارلىقى ئۆز زاتىدىن ۋاجىپ بولغان زاتقا موھتاج بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا جىسىم ئەمەس. ولا جوهر، ئاللا تائالا جەۋھەرمۇ ئەمەس. يەنى، لأن الجوهر، چۈنكى جەۋھەر دېگەن يكون محلا للأعراض والحوادث. چۈنكى جەۋھەر دېگەن ھادىسىلەرگە مەھەل، ھادىسىلەرگە ئورۇن بولاپ بېرىدۇ. جەۋھەر دېگەن ھادىسىلەرگە ئورۇن بولاپ بېرىدۇ. ھادىسىلەر نەدە يۈز بېرىدۇ؟ جەۋھەرلەردە يۈز بېرىدۇ. والله تعالى منزه عن ذلك. ئاللا تائالا ھادىسىلەرگە ئورۇن، مەھەل، جاي بولاپ بېرىشتىن پاك، مۇنەززەھتۇر. ولا عرض. ئاللا تائالا بىر ھادىسە، يۈز بېرىدىغان ھادىسىمۇ ئەمەس. لأن العرض، چۈنكى ئەرەز دېگەن لا يقوم بذاته، ئۆزىگە تايىنىپ تۇرالمايدۇ. بل يفتقر إلى محل يقوم به، بەلكى ئاشۇ ئۆزى بەرپا بولاپ تۇرىدىغان، بار بولاپ تۇرىدىغان بىر ئورۇنغا موھتاج. فيكون ممكن، ئانداق بولغاندىكىن ئۇنىمۇ مۇمكىن بولىدۇ. ئاللا تائالا ئۆزىگە تايىنىپ تۇرىدۇ. قائم بذاته. ولا حد له. ئاللا تائالانىڭ بىر ھەد، ھۇدۇدى يوق، ھەد چېگراسى يوق. يەنى، لأن الحد تعريف، چۈنكى ھەد دېگەن نېمە دېگەن گەپ؟ مەدىكى ھەد، ولا حد له دېگەندىكى ھەدتىن، يەنى ئاللا تائالانىڭ بىر تەرىپى يوق. ئاللا تائالانىڭ تەرىپى مۇنداق، تېگى تەك ماھىيىتى مۇنداق دەپ ئاللا تائالانى تونۇشتۇرغىلى بولمايدۇ دەيدۇ. لأن الحد تعريف الماهية. ھەد دېگەن ماھىيەتنى تونۇشتۇرۇشتۇر. بذكر أجزائها. ئۇنىڭ جۈزئىيلىرىنى، پارچىلىرىنى، بۆلەكلىرىنى تىلغا ئېلىش بىلەن. وواجب الوجود، ئاللا تائالا ۋاجىبەل ۋۇجۇد بولغان ئاللا فەردۇن، يەككە يېگانە زاتتۇر. لا جزء له، ئۇنىڭ جۈزئىيلىرى، پارچىلىرى، بۆلەكلەرگە بۆلۈنىدىغان پارچىسى يوق. فيمتنع أن يكون له حد. ئۇنىڭ بىر ھەددى، تەرىپى بولۇشى مەنئى قىلىنىدۇ. والحد، ۋە ئەمدى مەدىكى، دېمەك، ھەد دېگەننى ئىككى خىل مەنىدە دەپتۇ مۇسەننىپ. بىرى، ئاللا تائالانىڭ تەرىپى يوق، بىز تېگى تەكتىنى، ماھىيىتىنى بىز يېتەلمەيمىز دەپ چۈشەندۈرۈپتۇ. بۇمۇ ئىنتايىن ياخشى چۈشەندۈرۈش. يەنە بىر مەنىسىدە، والحد قد يكون بمعنى النهاية. ھەد بەزىدە چەك چېگرا دېگەن مەنىدىمۇ بولىدۇ. نىھايە، ئاخىرلىشىش، چەك چېگرا دېگەن مەنىدىمۇ بولىدۇ. ولا نهاية لله، ئاللا تائالانىڭ چەك چېگراسى يوق دېگەن مۇنداق مەنىسىمۇ بار. ولا ضد له، ئاللا تائالانىڭكى قارمۇ قارشىسى، زىددى يوق. أي لا نظير له ولا كفء، ئاللا تائالانىڭ بىر ئوخشىشى يوق. ولا كفء، ئاللا تائالانىڭ بىر تەڭدىشى يوق. ولا ند له، ند دېگەن تەڭتۇش، ئاللا تائالانىڭ بىر تەڭدىشى يوق. ند دېگەن بالكسر المثل والنظير. مۇشۇ ھەممىسى كەلىمات مۇتارادىفە. نېمە ئۈچۈن بۇنى كەلتۈردى دېسە، للتأكيد، تەنزىھنىڭ بابىدا قاتتىق كۈچلەندۈرۈش، يۇقىرى پەللىگە كۆتۈرۈش ئۈچۈن ئاشۇ نېمىنى، مەنىداش سۆزلەرنى ھەممىنى ئەكېلىدىغان گەپ. ھە، خوش. ولا مثل له. ئاللا تائالانىڭ ئوخشىشى يوق دېگەن، يەنى لا شريك له. ئاللا تائالانىڭ ھېچبىر شېرىكى يوق. في النوع. نەۋئىدىمۇ شېرىكى يوق. لأنه لا نوع له. چۈنكى ئاللا تائالانىڭ بىر تۈرى يوق. ئاللا تائالا ئاندا تۈرگە تەۋە، مۇندا تۈرگە تەۋە دېگىلى ئاللا تائالانىڭ تۈرى ھەم يوق. كما لا جنس، ئاللا تائالانىڭ جىنسى ھەم بولمىغاندەك. ئاللا تائالانىڭ جىنسى ئانداق، مۇنداق دەپ ئاللا تائالانىڭ جىنسى بولمىغاندەك، ئاللا تائالانىڭ تۈرى ھەم يوق. بۇ تۈر، جىنس دېگەن نەرسە ھەممىسى مەخلۇقاتلارغا بېرىلىدىغان نەرسە. والمماثلة، ئەمدى مۇماسەلە، ليس كمثله شيء دېگەن، ئاللا تائالاغا ھېچقانداق نەرسىگە ئوخشاشمايدۇ دېگەن مۇماسەلە دېگەن نېمە؟ ئاللا تائالا ئوخشاشمايدۇ دېگەن مۇماسەلە قانداق بولسا مۇماسەلە بولىدۇ دېسە، أي الاشتراك في النوع دېگەن بىر تۈردە ئورتاقلىشىش. بىر تۈردە ئورتاقلاشسا ئوخشاشقان بولىدۇ. فإذا قيل، مەسىلەن، قاچانكى هما متماثلان، بۇ ئىككىسى بىر-بىرىگە ئوخشىشىدىكەن دېيىلسە، متماثلان دېيىلسە، كان معناه أنهما متفقان في الماهية والنوعية. يەنى بۇ ئىككىسى، بۇنىڭ مەنىسى، بۇ ئىككىسى ماھىيەت جەھەتتىمۇ ۋە نەۋئىيە دېگەن تۈرلۈك جەھەتتىمۇ ئوخشىشىدىكەن دېگەن بولدى. بۇ مەسىلىدە بىر مۇختەلەفۇن فىھ مەسىلە. مەسىلەن، ئەل بىدايە دېگەن كىتابتا ئوخشىشىشنى قانداق جەھەتتىن ئالغان؟ يەنى بىر جەھەتتىن ئوخشاشسا، ئوخشاشقان بولىدۇ دېگەن. ئەمما ئەقىدە نەسەفىيدە ئوخشىشىش ئۈچۈن چوقۇم نېمە بولۇشى كېرەك؟ ئاشۇ ھەر جەھەتتىن نېمىدە؟ تەبسىرەتۇل ئەدىللە دېگەن كىتابتا. ماتۇرىدىيلەرنىڭ ئەڭ مۆتەمەت كىتابى. ئوخشىشىش ئۈچۈن ھەر جەھەتتىن ئوخشىشى كېرەك دېگەن گەپ. يەنى دېمەكچى بولغىنى، ئىشقىلىپ بىر جەھەتتىن ئوخشاپ قالسىمۇ ئوخشاشقان بولىدۇ، لېكىن ئاللا تائالاغا ھەممە جەھەتتىنغۇ ھېچكىم ئوخشالمايدۇ، بىر جەھەتتىن ھېچكىم ئوخشالمايدۇ دېگەن مەنىنى بەرمەكچى. قانداق بولمىسۇن. ۋەلەھۇ يەدۇن. ئەمدى خوش، ئەمدى بۇ يەردە بىز سۈپەت مۇتەشابىھەگە كەلدۇق، ھە؟ ۋەلەھۇ يەدۇن ۋە ۋەجھۇن ۋە نەفسۇن. ئاللا تائالانىڭ يەدى، ۋەجھى ۋە نەفسى باردۇر. كەما زەكەرەھۇ، يەنى ئاللا تائالانىڭ يەد، ۋەجھ، نەفس دەپ سۈپىتى باردۇر. كەما زەكەرەھۇللاھۇ تائالا فىل قۇرئان. ئاللا تائالا قۇرئان كەرىمدە زىكىر قىلغاندەك. نېمە دېدى ئاللا تائالا قۇرئان كەرىمدە؟ يەدۇللاھى فەۋقە ئەيدىيھىم دېدى. يەنە بىر ئايەتتە ۋە يەبقا ۋەجھۇ رەببىكە دېدى. مۇشۇ ئايەتتە ۋەجھۇ رەببىكە دېگەن بىر ئالىمدىن سورىغانكى، ئاللا تائالانىڭ يۈزى بار دەپ بىر ئادەمدىن بىرسى ئاللا تائالانىڭ يۈزى بار، قۇرئان كەرىمدە يۈز دېدى دېگەندىكىن بىر ئالىم دەپ جاۋاب بېرىپتۇ. ئاللا تائالا كۇللۇ مەن ئەلەيھا فان ۋە يەبقا ۋەجھۇ رەببىكە دەپتۇ. يەنى زېمىن ئۈستىدىكى ھەممە نەرسە تۈگەپ كېتىدۇ، يوقاپ كېتىدۇ. پەقەت رەببىڭنىڭ يۈزى قالىدۇ دەپتۇ. ئانداق بولغاندا ئاللا تائالانىڭ يۈزىگە نام قىلىپ، قالغان نېمە يوقاپ كېتەمدىكەن دەپ سوئال سورىغاندىكىن ئاغزى يېتىلىپ قاپتۇ. يەنى ۋە يەبقا ۋەجھۇ رەببىكە دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭ زاتى قالىدۇ، ئاللا تائالانىڭ ئۆزى قالىدۇ دېگەن گەپ. يەنى بۇ دېگەن مەجاز، ۋەجھ دېگىنى ۋەجھنى سۆزلەپ، يەنى پارچىنى سۆزلەپ، پۈتۈننى ئىرادە قىلىش بابىدىن. ئىتلاقۇل جۇزئ ۋە ئىرادەتۇل كۇل دېگەن بابتىن. بۇ يەردىكى، يەنى ئاللا تائالانىڭ زاتى قالىدۇ، ئۇندىن بەك ھەممە نەرسە يوقىلىدۇ دېگەن بولىدۇ دەپ كۆرسەتكەن گەپ. يەنى بۇ يەردە ۋەجھ دېگەن ئاللا تائالانىڭ سۈپىتى. ۋە بىقەۋلىھى تائالا، ئاللا تائالا ئەيسا ئەلەيھىسسالامنى ھېكايە قىلىپ دېگەن قەۋلىدە، تەئلەمۇ ما فى نەفسى ۋە لا ئەئلەمۇ ما فى نەفسىك دېگەن. ئەيسا ئەلەيھىسسالامنى ھېكايە قىلىپ، مەن مېنىڭ نەپسىمدىكى نەرسىنى، مېنىڭ كالامدىكى نەرسىنى بىلىمەن، سېنىڭ نەپسىڭدىكىنى بىلمەيمەن دېگەن. دېمەك، قۇرئان كەرىمدە ھەممىدە نەپس، ۋەجھ، يەد دېگەن گەپ ئاللا تائالاغا نىسبەت بېرىلگەن. بۇنىڭ ھەممىسىنى ئاللا تائالاغا سۈپەت دەپ نېمە قىلىمىز؟ تونۇيمىز. ۋە فى بەئزى نۇسخ، بەزى نۇسخىلاردا فما ذكره الله تعالى في القرآن، ئەمدى ئاللا تائالا قۇرئان كەرىمدە زىكىر قىلغان ۋەجھ، يەد، نەفس دېگەنلەرنىڭ زىكرى، فهو له صفات بلا كيف. ئۇ ھەممىسى ئاللا تائالانىڭ ھېچقانداق كەيپسىز، كەيپىيەتسىز بىر سۈپەتلىرىدۇر. يەنى أصلها معلوم. ئۇنىڭ ئەسلى مەلۇم. ئەسلى مەلۇم دېگەن گەپ، لۇغەت جەھەتتىن بىز بۇنى نېمە قىلالايمىز؟ لۇغەت مەنىسىنى بىلىمىز. لېكىن ووصفها مجهول لنا. بۇنىڭ سۈپىتى قانداق، قانداق دېگەن سۈپىتى بىزگە نامەلۇم. ئاندىن فلا يبطل الأصل المعلوم. مەلۇم بولغان ئەسىل باتىل بولۇپ كەتمەيدۇ، بسبب التشابه دېگەن مۇتەشابىھلىقنىڭ سەۋەبى بىلەن، والعجز عن درك الوصف. سۈپەتنىڭ تېگىگە يېتىشكە ئاجىزلىقى سەۋەبى بىلەن ئەسلى يوقاپ كەتمەيدۇ، ئەمما بۇنىڭكى قانداقلىقىنى بىلمەيمىز. وروي عن أحمد بن حنبل، ئەھمەد ئىبن ھەنبەل رەھىمەھۇللاھ تائالادىن رىۋايەت قىلىندىكى، أن الكيفية مجهولة والبحث عنها بدعة. يەنى ئاللا تائالانىڭ سۈپەت مۇتەشابىھلىرىنىڭكى كەيپىيىتى قانداقلىقى مەجھۇل، نامەلۇمدۇر ۋە ئۇنىڭ ئۇ ھەققىدە ئىزدىنىشمۇ بىدئەتتۇر دېگەن ئىدى. ولا يقال إن يده قدرته أو نعمته. ئەمدى ئاللا تائالانىڭ قولى، ئاللا تائالانىڭ يەدى، يەد دېگەن سۈپىتى ئاللا تائالانىڭ قۇدرىتى ياكى نېمىتى دېيىلمەيدۇ. نېمىشقا؟ لأن فيه، چۈنكى بۇ گەپتە إبطال الصفة، سۈپەتنى باتىل قىلىۋېتىش بار. التي دل على ثبوتها القرآن، يەنى بۇ سۈپەتلەرنىڭ سابىت ئىكەنلىكىگە قۇرئانى كەرىم دالالەت قىلغان سۈپەتلەرنى باتىل قىلىش بار. وهو، يەنى بۇ سۈپەتلەرنى باتىل قىلىش بولسا، قول أهل القدر والاعتزال، قەدەرىيلەرنىڭ ۋە مۇئتەزىلەرنىڭ قەۋلىدۇر. يەنى بۇ عطف الخاص على العام. بۇ يەردىكى قول أهل القدر والاعتزال دېگەن، وهو عطف الخاص على العام. يەنى ئەھلۇل قەدەر ۋەل ئېتىزال دېگەن گەپ عطف الخاص على العام. ئەھلۇل قەدەر دېگەن خاس. نېمە؟ ئەھلۇل قەدەر دېگەن ئام، ۋەل ئېتىزال دېگەن خاس دەۋاتىدۇ بۇ يەردە. نېمىشقا دېسە، لأن، چۈنكى ئەھلۇل قەدەر دېگەن هم المعتزلة، ئۇلار بولسا مۇئتەزىلەدۇر. والإمامية من الشيعة، شىئەلەردىن بولغان ئىمامىيەدۇر. دېمەك، بۇ نېمىكەن؟ ئەھلۇل قەدەر دېگەن ئام بولىدىكەن، ۋەل ئېتىزال دەپ خاس كەلتۈردى. فكل المعتزلة، ئاندىن فكل المعتزلة قدرية وليست كل قدرية معتزلة. دېمەك، بۇنىڭ ئارىسىدا الخصوص والعموم، العموم والخصوص مۇتلەق بار دېگەن گەپ. يەنى كل المعتزلة، ھەممە مۇئتەزىلە قەدەرىيەدۇر ۋە ھەممە قەدەرىيە مۇئتەزىلە ئەمەستۇر. دېمەك، قەدەرىيە دېگەن چوڭ بىر نېمە، دائىرە. بۇنىڭ ئىچىگە قەدەرىيلەر ۋە شىئە ئىمامىيەلەر كىرىپ كېتىدۇ دەيدۇ. قال رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: لكل أمة مجوس، ھەر بىر ئۈممەتنىڭ مەجۇس، ئوتپەرىسى بولىدۇ. ومجوس هذه الأمة، بۇ ئۈممەتنىڭ ئوتپەرىسى، الذين يقولون لا قدر، يەنى تەقدىر يوق دەيدىغانلار. من مات منهم، كىمكى ئۇلاردىن ئۆلسە، فلا تشهدوا جنازته، ئۇنىڭ جىنازىسىغا ھازىر بولماڭلار. ومن مرض منهم، ئۇلاردىن كىم كېسەللەپ قالسا، ئۇلارنىڭ كېسىلىنى يوقلىماڭلار. ئۇلار بولسا دەججالنىڭ جامائەسىدۇر، دەججالنىڭ پىرقىسىدۇر. وحق على الله أن يلحقهم بالدجال. ئاللا تائالا ئۇلارنى دەججالغا قوشۇۋەتسە، ئىنتايىن ھەق ئىش قىلغان بولىدۇ. ئاللا تائالا ئۇلارنى دەججالغا قوشۇۋېتىشى ھەقتۇر. صدق رسول الله. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەقىقەتەن راست سۆزلىگەن ئىدى. بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان ھەدىسكەن. ئەھمەد ھەم رىۋايەت قىلغان ھەدىسكەن. وقال عليه الصلاة والسلام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى: الإيمان بالقدر يذهب الهم والحزن. قەدەرگە، تەقدىرگە ئىمان ئېيتىش غەم-غۇسسىنى ۋە قايغۇنى، غەم-قايغۇنى كەتكۈزۈۋېتىدۇ، يوق قىلىدۇ دېگەن ئىدى. صدق حبيب الله، ئاللانىڭ ھەبىبى ھەقىقەتەن راست ئېيتتى. ولكن يده صفته بلا كيف. بىراق ئاللا تائالانىڭكى يەد دېگەن سۈپىتى، يەد، ئاللا تائالانىڭ يەدى دېگىنىمىز، يەنى ئاللا تائالانىڭ ھېچقانداق كەيپىيەتسىز بىر سۈپىتىدۇر. وكذا وجهه ونفسه. شۇنىڭدەك ئاللا تائالانىڭ ۋەجھ، نەپس دېگەن سۈپەتلىرى شۇنداق. قال الشيخ الإمام فخر الإسلام علي البزدوي في أصول الفقه. شەيخ ئىمام فەخرۇل ئىسلام ئەلى ئەل-بەزدەۋى رەھىمەھۇللا ئۇسۇل فىقھتا مۇنداق دېگەن ئىدى: وكذلك إثبات اليد والوجه عندنا معلوم. ئەنە شۇنىڭدەك يەد ۋە ۋەجھ دېگەن بۇ سۈپەتلەرنى ئىسپاتلاش عندنا، بىزنىڭ كۆز قارىشىمىزدا مەلۇمدۇر. بأصله. معلوم بأصله متشابه بوصفه. ئۇ ئەسلى بىلەن مەلۇمدۇر. ئەسلىنى، بۇنىڭ ئەسلىنى بىلىمىز، يەنى دېگەن گەپ لۇغەت مەنىسىنى بىلىمىز دېمەكچى. لېكىن سۈپىتىنى متشابه بوصفه. سۈپەت جەھەتتە مۇتەشابىھتۇر. ولن يجوز إبطال الأصل بالعجز عن درك الوصف. ئەسلىنى، يەنى ۋەسپنىڭ، يەنى سۈپەتنىڭ تېگىگە يېتىشتىن ئاجىز كېلىش بىلەن ئەسلىنى باتىل قىلىش ھەرگىزمۇ جائىز بولمايدۇ. وإنما ضلت المعتزلة من هذا الوجه. مۆتەزىلىلەر مۇشۇ ۋەجھىدىن ئېزىپ كەتكەن ئىدى. فإنهم ردوا الأصول لجهلهم. چۈنكى ئۇلار ئەسىللەرنى لجهلهم بالصفات. يەنى ئۇلارنى سۈپەتلەرنى بىلمىگەنلىكى ئۈچۈن ئەسىللەرگە رەت قىلغان ئىدى. سۈپەتلەرنى بىلمىگەنلىكى ئۈچۈن ئەسىلنى نېمە قىلدى؟ رەت قىلدى. يا ئەسلى يوق دەپ شۇنداق رەت قىلدى. وغضبه ورضاه صفتان. ئاللا تائالانىڭ غەزىپى ۋە رازىلىقى بۇ ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن بولغان ئىككى سۈپەتتۇر. بلا كيف، بۇمۇ ھېچقانداق كەيفسىز، كەيپىيەتسىز. أي بلا بيان الكيفية، كەيپىيىتىنى بايان قىلماستىن. فإن كيفيتهما، چۈنكى بۇ ئاللا تائالانىڭ غەزىپى، ئاللا تائالانىڭ رازىلىقى دېگەندە بۇنىڭ كەيپىيىتى مەجھۇلە، نامەلۇم. لأن غضبه ورضاه، چۈنكى ئاللا تائالانىڭ غەزىپى، ئاللا تائالانىڭ رازىلىقى لا يشبه بغضبنا ورضانا. بىزنىڭ غەزىپىمىزگە، بىزنىڭ رازىلىقىمىزغا ئوخشىمايدۇ. فإن الغضب منا، چۈنكى بىزنىڭ غەزىپىمىز غليان دم القلب، قەلبنىڭ، يۈرەكنىڭ قېنىنىڭ قاينىشىدۇر. رازىلىقىمىز بولسا امتلاء الاختيار، يەنى بىزنىڭكى ئىختىيار، بىزنىڭ ئىختىيارىمىزنىڭ تولۇشى، ئىمتىلا، لىق تولۇشىدۇر. حتى يفضي إلى الظاهر، يەنى ئىختىيار، مەمنۇنلۇق، خۇشاللىق تولا قەلبتىن، حتى يفضي إلى الظاهر، يەنى تېشىغا ئاققانلىقىدۇر. يەنى بىزنىڭكى قەلبتىكى خۇشاللىق تولاپ، مەمنۇنلۇق تولاپ، تاشقىرىغا چىقىپ، ئاشكارا بولغان ھالەتتۇر. فهما من الكيفيات النفسانية. بۇ ئىنساننىڭ نەپسىنىڭ كەيپىياتلىرىدىن. كالفرح والسرور، خۇشاللىق. كالفرح، سرور دېگەن خۇشاللىق، خۇشھاللىق، خۇرسەنلىك. والعشق والتعجب دېگەن ئاشىقلىق. والتعجب دېگەن ھەيران قېلىش، ئەجەبلىنىش، تەئەججۈپلىنىش دېگەندەك. فإن كلها تابع للمزاج المستلزم للتركيب المنافي لوجوب الذات. بۇنىڭ ھەممىسى، يەنى تەركىبنى، يەنى ۋۇجۇبى زات، زات، ۋاجىبۇل ۋۇجۇد بولغان زاتنىڭ ۋاجىپلىقىغا قارىمۇ قارشى بولغان بىر تەركىبنى لازىم كەلتۈرىدىغان مىزاجغا تەۋە بولغان نەرسە بۇنىڭ ھەممىسى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى ئاللا تائالانىڭ زاتى ۋاجىبۇل ۋۇجۇد، ھە؟ ئاللا تائالانىڭكى زاتى ۋاجىپتۇر. ئەمدى زاتى ۋاجىپ دېگەندىن كېيىن، لېكىن بۇ خۇشال بولۇش، قايغۇرۇش، ئاچچىقلاش، ئاشىق بولۇش، ئەجەبلىنىش، ھەيران قېلىش دېگەندەك بۇنداق ئادەمنىڭكى كەيپىياتقا تەۋە بولغان بۇنداق ھالەتلەر ھەممىسى بۇ زاتنىڭكى ۋاجىبۇل ۋۇجۇدقا قارىمۇ قارشى كېلىدىغان بىر ھالەتلەر. شۇڭا ئاللا تائالانىڭكى رازىلىقى، ئاللا تائالانىڭ غەزىپى دېگەندە بىز نېمىگە؟ بىزنىڭ غەزىپىمىز ھازىر ئوخشاش دېمەيمىز. ئوخشىمايدۇ. لېكىن بار، ئەمما ئوخشىمايدۇ. خوش، ئەمدى خلق الله تعالى، ئاللا تائالا الأشياء، شەيئىلەرنى ياراتتى. لا من شيء دېگەن ھېچ نەرسىدىن ئەمەس. ھېچ نەرسىدىن ئەمەس دېگىنى. يەنى ئاللا تائالا بارلىق مەۋجۇداتلارنى ياراتتى. ئۇنى ماددىدىن ئەمەس، بىرەر ماددىدىن ئەمەس. شەيئىلەرنىڭ ئەسلىسى من العدم، يوقلۇقتىن بارلىققا كەلتۈردى. وكان الله تعالى عالما في الأزل. ئاللا تائالا ئەزەلدە شەيئىلەرنى بولۇشتىن بۇرۇن بىلەتتى. يەنى شەيئىلەرنىڭ پەيدا بولۇشتىن بۇرۇن. وهو الذي قدر الأشياء وقضاها. شەيئىلەرنىڭ تەقدىرىنى بەلگىلىگەن ۋە شەيئىلەرنى ئىنتايىن پۇختا تاماملىغان زات ئاللاھتۇر. بۇ تعليل للقول السابق. بۇ ئىلگىرىكى سۆزگە بىر تەلىل بۇ. والواو الأولى للحال. بىرىنچى ۋاۋ ھال ئۈچۈندۇر. يەنى وهو الذي دېگەن ھالبۇكى ئۇ ئاللا قدر الأشياء وقضاها دېگەن. فكأنه قال، خۇددى ئاللا تائالا، خۇددى مۇسەننىپ مۇنداق دېگەندەك بولدى. وكيف لا يكون عالما في الأزل؟ ئاللا تائالا قانداقمۇ ئەزەلدە شەيئىلەرنى يۈز بېرىشىدىن بۇرۇن بىلمىسۇن؟ ھالبۇكى، ئاللا تائالا شەيئىلەرنى قدر الأشياء، شەيئىلەرنىڭ تەقدىرىنى ئەزەلدە بەلگىلىگەن تۇرسا، وقضاها، ئۇنى ئىنتايىن پۇختا تاماملىغان تۇرسا، وتقدير الأشياء وقضاؤها، ئەمدى شەيئىلەرنىڭ تەقدىرىنى بەلگىلەش ۋە ئۇنى پۇختا تاماملاش دېگەن لا يكون إلا قبل وقوعها. ئۇ شەيئىلەرنىڭ يۈز بېرىشىدىن بۇرۇن بولىدۇ. والقضاء والتقدير، قازا تەقدىر دېگەن لا يكون إلا مع العلم. پەقەت ئىلىم بىلەنلا بولىدۇ. ئاللا تائالا بىلگەنلىكى ئۈچۈن بەلگىلەيدۇ، قازاسىنى پۇختا تاماملايدۇ. قيل في معنى قدرنا، قدرنا دېگەننىڭ مەنىسىدە كتبنا، بىز يازدۇق دەپ دېيىلىپتۇ. تەقدىر دېگەن گەپ يەنى يېزىش دېگەن بولىدۇ دەيدۇ. وقال الزجاج، زەججاج دېدىكى، قدرنانىڭ مەنىسى دبرنا، ئورۇنلاشتۇردۇق دېگەن بولىدۇ دەيدۇ. وأصل القضاء، قازانىڭ ئەسلىسى نېمە دېسە، إتمام الشيء قولا، كقوله تعالى، يەنى بىر نەرسىنى سۆز جەھەتتىن تاماملاش، كامىل، تولۇق دېيىش. كقوله تعالى، ئاللا تائالانىڭ قولىغا ئوخشاش، وقضى ربك ألا تعبدوا إلا إياه. ئاللا تائالا سېنىڭ رەببىڭ ئۇنىڭدىن باشقىغا ئىبادەت قىلماسلىقىڭلارنى نېمە، تاماملىدى دەپ تاماملىدى. ئاللا تائالا ئۇنىڭدىن باشقا ھېچكىمگە ئىبادەت قىلماڭلار دەپ ئىنتايىن كامىل، تام گەپ قىلدى دېگەن بولدى مەنىسى. أو فعلا، ياكى پېئىل جەھەتتىن تاماملاش بىر شەينى. كقوله تعالى، ئاللا تائالانىڭ قولىغا ئوخشاش، فقضاهن سبع سماوات. ئاللا تائالا ئۇلارنى يەتتە ئاسمان قىلىپ پۇختا ياراتتى. يەنى پۇختا قىلدى، كامىل قىلدى، تولۇق قىلدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ئاسماننى يەتتە ئاسمان قىلىپ كامىل، مۇكەممەل قىلىپ ياراتتى دېگەن بولدى مەنىسى. شۇڭا بىزنىڭ ماتۇرىدىيلەرنىڭ كۆز قارىشىدا بۇ قازا دېگەن نېمە؟ يەنى إحكام الشيء فعلا. بىر شەينى پېئىل جەھەتتىن ئىنتايىن كامىل، پۇختا، مۇكەممەل قىلىپ قىلىش دېگەن بولدى. كذا في تفسير القاضي البيضاوي. تەپسىر قادى بەيداۋىنىڭ تەپسىرىدە شۇنداق يېزىلغان دەيدۇ. ولا يكون في الدنيا ولا في الآخرة شيء. نە دۇنيادا، نە ئاخىرەتتە بىر شەيئى بولمايدۇ. من الجوهر، ئەرەز، ھادىسىلەردىن. إلا، ئەگەر بولۇپ قالسا، بۇ نەرسىنىڭ ھەممىسى ئاللا تائالانىڭ بمشيئته، خاھىشى، ئىلمى، قازاسى، قەدىرى بىلەن بولىدۇ. وكتبه في اللوح المحفوظ. ئاللا تائالا بۇ شەيلەرنى لەۋھۇل مەھفۇزدا يېزىۋەتكەندۇر. قال رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: أول ما خلق الله القلم. ئاللا تائالا ياراتقان نەرسىنىڭ ئەڭ ئەۋۋىلى قەلەمدۇر. فقال له، ئاللا تائالا قەلەمگە دېدىكى، اكتب، يازغىن دېدى. فقال القلم، قەلەم دېدىكى، ماذا أكتب يا ربي؟ ئەي رەببىم، نېمىنى يازىمەن دېگەندە، فقال الله تعالى، ئاللا تائالا مۇنداق دېدى: اكتب ما هو كائن إلى يوم القيامة. قىيامەتكە قەدەر بولىدىغان نەرسىنىڭ ھەممىسىنى ياز دېدى. ولكن كتبه بالوصف لا بالحكم. بىراق ئاللا تائالا بۇ نەرسىلەرنى نېمە بىلەن يازدى؟ سۈپەت بىلەن يازدى. ھۆكۈم بىلەن ئەمەس. يەنى، كتب في اللوح المحفوظ كل شيء. يەنى ئاللا تائالا لەۋھۇل مەھفۇزدا ھەر شەيئىنى بأوصافه، ئۇنىڭكى گۈزەللىكى، سەتلىكى، ئېگىزلىكى، ئۇزۇنلۇقى، كەڭلىكى، كىچىكلىكى، چوڭلۇقى، ئازلىقى، كۆپلۈكى، يېنىكلىكى، ئېغىرلىقى، قىزىقلىقى، سوغۇقلۇقى، ھۆللۈكى، قۇرۇقلۇقى، تائەت، مەسىيەت، ئىرادىسى، قۇدرىتى، كەسىپ، ئۇندىن باشقا سۈپەت ئەھۋاللاردىن، ئەخلاقلاردىن ئىبارەت ھەممە نەرسىدىن ئىبارەت سۈپەتلىرىنى يازدى. سۈپەتلىرىنى يازدى. ولم يكتب فيه شيء بمجرد الحكم بوقوعه بلا وصف ولا سبب. ئۇنىڭدا، بۇ لەۋھۇل مەھفۇزدا ھېچقانداق بىر نەرسە پەقەت ھۆكۈم بىلەن، يەنى بوقوعه بلا وصف ولا سبب. ھېچبىر سۈپەتسىز، ھېچبىر سەۋەبسىز يۈز بېرىشى بىلەن يۈز بېرىدىغانغا بىر ھۆكۈم بىر نەرسە يېزىلغىنى يوق. مەسىلەن، لم يكتب فيه، لەۋھۇل مەھفۇزدا ليكن زيد مؤمنا، زەيد مۇئمىن بولسۇن، وليكن عمرو كافرا، ئەمر كاپىر بولسۇن دەپ يېزىلغىنى يوق. ولو كتب كذلك، ئەگەر شۇنداق يېزىلغان بولسا، لكان زيد مجبورا على الإيمان، زەيد ئىمان ئېيتىشقا مەجبۇرلانغان بولۇپ قالاتتى. ئەمر كۇفرغا مەجبۇرلانغان بولۇپ قالاتتى. ئانداق بولغان چاغدا جازا مۇكاپات بىكار بولۇپ كېتىدۇ. لأن ما حكم الله تعالى بوقوعه. چۈنكى ئاللا تائالا بۇنى يۈز بېرىشىگە ھۆكۈم قىلغان نەرسە، فهو يقع، ئەلۋەتتە، چوقۇم يۈز بېرىدۇ. ئاللا تائالا ئەگەر ئەمر كاپىر بولسۇن دېسە، كاپىر بولىدۇ. زەيد مۇئمىن بولسۇن دېسە، مۇئمىن بولىدۇ، قەتئىي. ئۇنىڭ ئىختىيارى بولمايدۇ. والله تعالى يحكم لا معقب لحكمه. ئاللا تائالا ھۆكۈم قىلىدۇ. ئاللا تائالانىڭ ھۆكمىنى سۈرۈشتە قىلىپ ئەمەلدىن قالدۇرغۇچى يوق. ولكن كتب فيه. بىراق ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا أن زيدا يكون مؤمنا باختياره وقدرته. زەيد ئۆزىنىڭ ئىختىيارى ۋە ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن مۇئمىن بولىدۇ. ويريد الإيمان، ۋە ئىماننى ئىرادە قىلىدۇ، كۇفرنى ئىرادە قىلمايدۇ، دەپ يازدى. وكتب فيه، ۋە لەۋھۇل مەھپۇزغا ئەمر ئۆزىنىڭ ئىختىيارى ۋە قۇدرىتى بىلەن كاپىر بولۇشنى ئىختىيار قىلىدۇ. ويريد، كاپىر بولىدۇ. ۋە كۇفرنى ئىرادە قىلىدۇ، ئىماننى ئىرادە قىلمايدۇ، دەپ مۇنداق يازىدۇ. يەنى ھۆكۈمنى يازمايدۇ، سۈپەتنى يازىدۇ دېگەن مەنىسى مۇشۇ دەيدۇ. فالمراد من قول الإمام الأعظم، ئىمام ئەزەمنىڭكى قەۋلىدىن، يەنى ولكن كتب بالوصف لا بالحكم دېگەن قەۋلدىكى مۇراد، هو نفي الجبر في أفعال العباد، يەنى بەندىلەرنىڭ ئىش ھەرىكەتلىرىدىكى مەجبۇرلۇقنى نەفى، ئىنكار قىلىش. وإبطال مذهب الجبرية، يەنى جەبرىيە مەزھىپىنى باتىل قىلىشتۇر. والقضاء والقدر والمشيئة والصفة، ئەمدى قازا، قەدەر، مەشىئەت دېگەن ئاللا تائالانىڭ ھەممىسى ئەزەلدىكى سۈپەتلىرىدۇر. ھېچ كەيپىيەتسىز. يەنى بۇنىڭ كەيپىيىتىنى قانداقلىقىنى بايان قىلغىلى بولمايدۇ. يەنى أن أصل هذا، بۇ سۈپەتلەرنىڭ ھەممىنىڭ ئەسلى سابىتتۇر. كىتاب سۈننەت ۋە ئىجما ئۈممەت بىلەن سابىتتۇر. إلا أنها من المتشابهات، بىراق بۇلارنىڭ ھەممىسى مۇتەشابىھاتلاردىن. وما يعلم تأويلها، بۇنىڭ تەئۋىلىنى پەقەت ئاللاغىنا بىلىدۇ. فأوصافها مجهولة، بۇنىڭكى، مۇشۇ قازا، قەدەر، مەشىئەتلەرنىڭ سۈپەتلىرى ھەممىسى نامەلۇم. لا طريق للعقل، بۇنىڭغا ئەقىل يېتەلمەيدۇ. أن يدركها، ئەقىل ئىجتىھات بىلەن يېتىشكە ئەقىل يولى يوق. وكذلك كل صفة، شۇنىڭدەك ھەر بىر ئاللا تائالانىڭ سۈپەتلىرىنىڭكى ئەقىلنىڭ يېتىشىگە يولى يوق. إذ لا يشبه صفاته صفات الخلق، چۈنكى ئاللا تائالانىڭ سۈپەتلىرى خەلقنىڭ سۈپەتلىرىگە ئوخشىمايدۇ. كما لا يشبه ذاته ذوات الخلق، شۇنداقكى ئاللا تائالانىڭ زاتى خەلقنىڭ زاتىغا ئوخشىمىغىنىدەك. يعلم الله تعالى المعدوم، ئاللا تائالا يوق نەرسىنى يوق ھالىتىدە، في حال عدمه، يوق ھالىتىدە يوق دەپ بىلىدۇ. ويعلم أنه كيف يكون إذا أوجده، ۋە ئۇنى ئەگەر بار قىلسا قانداق بولىدىغانلىقىنى بىلىدۇ. ويعلم الله الموجود، ئاللا تائالا بار نەرسىنى بار ھالىتىدە بار دەپ بىلىدۇ. ۋە ئۇنىڭ قانداق پانا، يوق بولىدىغانلىقىنى ھەم بىلىدۇ. ويعلم الله القائم في حال قيامه، ئاللا تائالا ئۆرە تۇرغان ئادەمنى ئۆرە تۇرغان ھالىتىدە ئۆرە تۇرغۇچى دەپ بىلىدۇ. ۋە قاچانكى ئولتۇرسا ئۇنى ئولتۇرغۇچى دەپ بىلىدۇ، ئولتۇرغان ھالىتىدە. يەنى ئاللا تائالانىڭ ئىلمى ئۆزگەرمەيدۇ. ئاللا تائالاغا يېڭىدىن بىر ئىلىم پەيدا بولمايدۇ. بىراق ئۆزگىرىش، ئىختىلاپ ھەممىسى مەخلۇقلارنىڭكى قېشىدا پەيدا بولىدۇ. يەنى ئاللا تائالا يعلم الأشياء بعلمه القديم، شەيئىلەرنى ئۆزىنىڭ قەدىمىي ئىلمى بىلەن، ئەزەلىي بولغان ئىلمى بىلەن بىلىدۇ. لم يزل موصوفا به، ھەم في أزل الأزل، ئەزەلىل ئەزەلدە، ئەزەلدىن ئەزەلگە سۈپەتلىنىپ كېلىۋاتقان بىلىمى بىلەن بىلىدۇ. لا بعلم متجدد، يېڭىلىنىدىغان بىر بىلىم بىلەن ئەمەس. ولا يتغير علمه، ئاللا تائالانىڭ ئىلمى ئۆزگەرمەيدۇ. شەيئىلەرنىڭ ئۆزگىرىشىدىن ئاللا تائالانىڭ ئىلمى ئۆزگەرمەيدۇ. شەيئىلەرنىڭ مۇختەلىپ بولۇشى، يېڭىدىن پەيدا بولۇشىدىن ئاللا تائالانىڭ ئىلمى پەيدا بولمايدۇ، مۇختەلىپ بولمايدۇ. ئاللا تائالانىڭ ئىلمى بىردۇر. والمعلومات، ئاللا تائالانىڭ ئىلمى بىلەن بىلىنگەن مەلۇماتلار متعددة، ھەممىسى كۆپتۇر ۋە ھەر خىلدۇر، بىرسى-بىرسىگە ئوخشىمايدۇ، يېڭىدىن پەيدا بولىدۇ، ئۆزگىرىپ تۇرىدۇ، دەپ بۈگۈن بىزگە ئىنتايىن مۇھىم بولغان بۇ مەلۇماتلارنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا بەردى. ئاللا تائالا بۇ زاتتىن رازى بولسۇن. ئىمام مەغنى ساۋىدىنمۇ رازى بولسۇن. ئىنتايىن چىگىك، خەتەرلىك مەسىلىلەرنى ئىنتايىن ياخشى ھالەتتە بىزگە بايان قىلىپ بەرگىنىگە ئاللا تائالا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن، ئاخىرەتتىكى دەرىجىلىرىنى بەلەن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.